اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ۔ ویورز، ملتان دے وچ 7.7 شدت دا زلزلہ ہے، تہاکوں وی پتہ ہوسی۔ کجھ چیزاں میں ریکارڈ کیتیاں، او تہاݙے نال شیئر کریندی ہاں۔ تے استغفار جتنا تھی سڳے استغفار دی تسبیح کرو۔ میرے کیتے وی دعا کرائے، اپݨے کیتے وی دعا کرائے، ہر مسلمان کیتے دعا کرائے۔ ویورز، کجھ شاٹ ہن جتھے کہ پکھے وی ہلدے کھڑے ہن، جگ وچ پاݨی لاتھا ہئی، او وی وائبریٹ کریندا پئے۔ لائٹس ہن کجھ ایل ای ڈی، او میں تہاکوں اڳوں ڄل تے ݙکھیندی ہاں۔ اوں توں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو پلیز۔ میری ویڈیو اچھی لڳے تاں لائک کمنٹ وی ضرور کرائے۔ تے ہݨ ڄلدے سے او کلپس ݙکھیندی ہاں تہاکوں۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ۔ اے ݙیکھ گھنو زلزلے دی شدت۔ اللہ سئیاں ہر کہیں کوں اپݨے حفظ و امان اچ رکھ۔